جیڑھے اندن روزانہ انہاں دی بے عزتی، روزانہ انہاں دے، اللہ اکبر، سمجھاوݨ دا طریقہ ہی کوئی نہیں۔ اچھا یار، سمجھاوݨ دا ہک طریقہ میں تہاکوں ݙسینداں کیویں ہووݨا چاہیدا ہے۔ میں محرم گزرے نا، محرم وچ ہک وعظ کیتا کہ واضح ہے کہ سیدنا حسن وی معصوم ہن تے سیدنا حسین وی معصوم ہن۔ آکھو رضوان اللہ علیہم۔ اچا آکھو رضوان اللہ علیہم۔ او شہزادے ہن جیڑھے محبوب کریم خطبہ جمعے دا چھوڑ کرے انہاں کوں اٹھا کے خطبہ ݙیندن۔ نماز تے نبی دی کمر تے سوار ہوندن، سوہݨا سجدہ لمبا کر ݙیندن۔ اے او پیغمبر دے شہزادے ہن جنہاں کوں اللہ دے رسول دائیں بائیں مونڈھیاں تے اٹھا کے چلدن تے ݙیکھݨ والے آہدن، حسنین کریمین، تساں بڑی اعلیٰ سواری تے سوار ہیوے۔ اے او پیغمبر دے شہزادے ہن جنہاں کوں سوہݨا فرمیندے، میکوں اللہ نے دو پھول ݙتن، ہک پھل دا ناں حسن ہے، ٻئے دا ناں حسین ہے۔ اے او ہن جنہاں کوں اللہ دے رسول کریم اپݨا بیٹا آکھیندن۔ فرمایا، انہاں نال جیں محبت کیتی، او میں محمد کریم نال محبت دا حق ادا کریندے۔ حسنین کریمین ہک ݙیہاڑے ہک ٻڈھڑے بندے کوں ݙیہدن، او وضو کریندا ٻیٹھے۔ کیا ݙیہدن؟ بندے کوں سوکھا ہی ہووݨا چاہیدا ہے۔ وضو کیتے سی تے اوکوں ݙا نہیں آندا۔ ٻڈھڑے کیا کیتے؟ انہیں آکھیا، چاٹا چٹی ݙاڑھی کتھاں گزاری آئی؟ دھپ تے سٹی ودا۔ کیڑھے جنگل اچوں آئی؟ نہ بے عزتی نے کیتی۔ آپت اچ ݙو بھرا مشورہ کریندن، صلاح کریندن، وشاورہم فی الامر۔ بندے کوں صلاح کرݨی چاہیدے، کوئی رستہ تدبیر دا نکلندے۔ سبحان اللہ۔ ݙوہیں بھرا آہدن ایویں کریندے ہیں۔ او حسن بھرا، توں آکھیندے حسین بھرا رضوان اللہ علیہم اجمعین، ایویں کریندے ہیں۔ اساں ݙو چاچے کوں منصف بݨیندے ہیں۔ کیا کریندے ہیں؟ ٻڈھڑے کوں آکھو چا جو اساں ݙو جیڑھا اے، اساں ݙو مقابلہ پئے کریندے ہیں، توں منصف بݨ۔ تے ٻڈھڑا ݙاڈھا خوش تھی ویندے۔ کیوں بھائی؟ ݙاݙے کوں سݙیندے، ݙاݙا آ، اساں ݙو مقابلہ پئے کریندے ہیں، توں آ ٻہہ تھی تے ساݙا فیصلہ ݙیکھ۔ انہیں کہ تہاݙا مقابلہ کتھ دا ہے ٻچڑے؟ آکھݨ لڳے، اساں ݙوہیں بھرا وضو کریندے ہیں۔ کیا کریندے؟ اساں وضو کریندے ہیں، توں ݙیکھ چاچا، توں وݙیرا جو ہیں، چٹی ݙاڑھی جو ہے، فیصلہ تے منصف تیں تھیوݨے، تیں عدالت کرݨی ہے اساں ݙو دی۔ اساں ݙو وچوں کیڑھا چنڳا وضو کریندے تے کیڑھا چنڳا نہیں کریندا، ساݙے وچوں صحیح وضو کیندا ہے تے غیر صحیح کیندا ہے۔ ٻڈھڑے کوں سمجھاوݨ دی تدبیر ڳولی۔ ݙانگ نہیں نہ ماری سر اچ۔ ٻئے ݙیہاڑے ٻڈھڑا آکھے جو میں بے عزتی کراوݨی ہے، مسیت ونڄاں۔ سبحان اللہ۔ جلے ٻڈھڑا آ ڳئے، ٻلہا ݙتے نے۔ ہݨ ٻڈھڑا دل سوچیندا ٻیٹھے، اے تاں پیغمبر دے نواسے ہن، اے تاں بتول دے بیٹے ہن، اے تاں خاتون جنت دے صاحبزادے ہن، اے تاں علی المرتضیٰ دے صاحبزادے ہن۔ انہاں دے گھروں تے تربیتاں تے تعلیماں ملدیاں۔ اے تاں او شہزادے ہن جنہاں کوں نبی کریم نے پیدائش ویلے گھٹیاں ݙتیاں ہن۔ اے تاں او شہزادے ہن جنہاں کوں نبی کریم نے آپ ناواں دا انتخاب کیتے۔ اے تاں او شہزادے ہن جنہاں دے عقیقے پیغمبر آپ کیتن۔ اے تاں او شہزادے ہن جیڑھے پیغمبر دے بیٹے بݨ کے، اللہ اکبر، نواسے دے طور تے نبی دے نال چلدے رہ ویندن۔ ہݨ میں کیویں انہاں دا منصف بݨاں؟ ہک بھرا وضو کریندے، او وی اونویں کریندے، ݙوجھا وضو کریندے، او وی اونویں کریندے۔ ہݨ ٻڈھڑا فیصلہ پیا ݙیندے، آہدے، او پیارے حسن، او پیارے حسین، تساں ݙوہیں وضو ٹھیک کریندے ہو، ݙا میکوں نہیں آندا۔ کیا آکھیے؟ ݙاݙے کوں سکھاوݨے کہ ٻڈھڑے کوں سکھاوݨے، تے ایں نہ آکھیا کر، ݙاݙا توں اݨ پڑھ ہیں، توں جاہل ہیں، توں فلان ہیں۔ کئی ابے دے سامݨے تھی ویندن، کوئی بھرا دے سامݨے تھی ویندن، کوئی اللہ اکبر اپݨے چٹی ݙاڑھی والے بزرگیں کوں سمجھاوݨ دا انہاں کوں ݙا نہیں آندا۔ آکھو دین سوکھا ہے، پر سوکھا کم ساکوں سمجھ آ ونڄے تاں ول ݙاڈھا سوکھا ہے۔ کیویں سوکھا ہے؟ اللہ رات بیت ونڄے، حیات بیت ونڄے، ساری عمر گزر ونڄے، میں کیڑھا کیڑھا آسانیاں بیان کراں۔ جاء أعرابي فبال في المسجد۔ مسجد دے اندر ہک اناڑی بندہ آ ڳئے۔ کݙہیں اناڑی وی آ ویندن مسجد وچ۔ آئے اناڑی تو او مسجد دے صحن وچ کھڑ کے پیشاب کھڑا کریندے، ݙینہہ the time ہے۔ یار ٻیٹھن پیغمبر دے، تے سوہݨا اندروں درس پڑھیندا پئے، تعلیم ݙیندا پئے، حلقہ لڳا ہویا ہے۔ تو او سوچیندن جو ایندی خدمت ہی کر چھوڑوں۔ کیویں بھائی؟ کوئی بندہ ݙینہہ دے ݙیہاڑے آوے تے مسیت دے صحن اچ ݙینہہ کوں کھڑا تھی کے پیشاب پیا کرے۔ ساݙے لوگ کیا آکھیسن، دوست کیا آکھیسن؟ آہدن مولوی کوں ہک ہتھ لا چھوڑوں، زندگی یاد کریسی۔ سوہݨا فرمیندے، اوئے میرے یارو، استریح، اجلس، ٻیٹھے رہو، کجھ نہ آکھو۔ اللہ دے محبوب، ایکوں کیوں کجھ نہ آکھوں؟ سوہݨا سکھیندے جو اگر پیشاب کرݨ والے دا پیشاب درمیان اچ رک ڳیا تے اے بیمار تھی ویسی۔ دین اسلام ایں چیز دی وی اجازت نہیں۔ ساݙے تاں اٹھ رک ڳیا ٻیٹھا ہوئے، پچھوں بھک ٹھا تھیندی۔ سمجھ جو کوئی نہیں۔ دنیا والیاں کوں سمجھایا، او سکھایا، لوگو دین آسان ہے، آسانیاں سکھݨیاں ہن تو قرآن توں سکھو، آسانیاں سکھݨیاں ہن تو اللہ دے نبی دے فرمان توں سکھو، آسانیاں سکھݨیاں ہن تو اللہ دے دین توں سکھ گھنو۔ دین کتنا آسانی ہن۔ بندے پیشاب کر گھدے، جلے ونڄݨ لڳے تے سوہݨا محبوب فرمیندن بڑے پیار نال، تعال یا شباب، اوئے نوجوان، اُرے آ، ڳالھ سݨ۔ جلے او بات سݨن دے، سوہݨا پچھدے، تیݙا ناں کیا ہے، آیا کتھوں ہیں؟ او اپݨا ناں ݙسیندے تاں آہدے، پہلی دفعہ سی میں شہر آیاں، دیہاتی آں، او فلانی جا دا بدو ہاں۔ سوہݨا فرمیندے، جتھاں ٻاہوݨ دی جا ہووے، جتھاں گزرݨ دا رستہ ہووے، جتھاں سائے دار درخت ہووے، لوکاں دی آمد رفت ہووے، اتھاں بول نہیں کریندا پیشاب۔ سمجھا سمجھا کے، سکھا سکھا کے، پڑھا پڑھا کے، سݨا سݨا کے، فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك۔ سوہݨا ونڄݨ ݙیندے اوں بندے کوں، تے جلے او آدمی اڳوں تے ویندے، اوندا دل پچھوں تے چھکیندے۔ او آہدے، یار، غلطیاں وی میݙیاں ہوون تے پیار وی میکوں مل ونڄے۔ کجھ، اللہ اکبر، تاریخ دے کجھ کتاباں دے اندر اے بات موجود ہے۔ کجھ عرصے دے بعد او بندہ قافلہ نال گھن کرئیں آ کے مسلمان تھی ڳیا، ہک ہی اخلاق دی وجہ نال جو اللہ دے رسول کریم نے اعلان فرمائے، جنت دے اندر سب توں بھاری عمل بندے دا سوہݨا اخلاق۔ سوکھے تھی ونڄو خلق آلے، آکھو جیندا خلق ہوندے اوندا ملک ہوندے۔ جیندا خلق ہوندے، اوکوں باڈی گارڈ نہیں رکھݨے پوندے۔ نہ تے ملاں ہی 18 18 کلاشناں لڳی دی ودے۔ اللہ معافی ݙے۔ خلق ہوندے، اوندا ملک ہوندے۔ اوندا دشمن وی اوندے اتے فدا ہوندے۔ حتیٰ کہ او دشمن وی مر ونڄے، جیندے خلق کنے او دلوں متاثر ہوندن، ایویں آر ویاروں دشمنی کریندن۔ ݙیکھ ݙیکھ، ہک جنازہ میں ݙٹھے می، ݙو بندے آپس وچ لڑدے جھگڑدے رہ ویندے ہن۔ ہک ݙیہاڑے میں ݙٹھے جو بندے دی میت آ ڳئی ہے، اللہ اکبر، غازی پارک دے وݙے پلاٹ وچ رکھی ہوئی ہے۔ تے جنازے واسطے سارے اساں کھڑے تے جیڑھے بندے نال اوندی مخالفت ہئی، او وی لکدا لکدا بنجیں دے پچھوں تھیندا تھیندا آ ڳئے۔ ایویں کپڑا ہٹا کے دھاڑ مار ݙتی سی۔ آکھݨ لڳے، یار، توں سچی ݙو ڳئیں پیا، اساں کوڑی تے ودے۔ پتہ لڳدے تیݙا اخلاق اتنا ہووے کہ دشمن ہی رو پوون، دشمن ہی آکھن جو اے نہ مرݨ دے ݙا دا۔ اللہ پاک نے دین کوں بڑا آسان بݨائے، دین کوں بڑا سوکھا بݨائے۔ توں اتنا سوکھا دین سمجھ ونڄ کہ دنیا والیاں کوں سمجھایا ویندے، آسانیاں دین دیاں ݙیکھݨیاں۔ سوہݨا فرمیندے، میرا یار، ونڄ توں پاݨی دا برتن اٹھا، ونڄ جتھاں او نادان بیچارہ، اݨ پڑھ انسان، اناڑی بندہ پیشاب کر ڳئے، اتھاں مسجد دی صفائی تے دھلائی کر ݙے۔ اناڑی دھلائیاں پیا کریندے، صحابی دھلائیاں پیا کریندے، اناڑی بندہ اللہ اکبر چلا ڳئے، اوکوں پتہ ہی کوئی نہیں کہ صفائیاں کہیں کیتیاں۔ تے یار میں پچھداں، مسجد اتنا شرف والی جگہ ہے جو جنت دے سردار وی جنت دی بشارت ݙتی مصطفیٰ ہے، رضا دی چٹھی آپ بھیجی اللہ ہے۔ لوگو، جنہاں کوں اللہ آپ رضی اللہ عنہم ورضوا عنہ کہندے، او جنت دے سردار وی مسجد دے اندر دھلائیاں کھڑے کریندے۔ جلے دھلائی تھی ڳئی ہے، صفائی تھی ڳئی ہے۔ آخری بات بیٹا سݨینداں، ول سوہݨے اپݨے یاراں کوں سکھائے، دینداراں کوں سکھائے، تیݙے ساݙے تک پیغام پہنچائے۔ سوہݨے فرمائے، اللہ پاک نے میں محمد کریم کوں لوگاں واسطے آسانی کرݨ والا بݨا کے بھیجے، سختی کرݨ والا بݨا کے نہیں بھیجا۔ فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك۔ محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے۔ یوں اخلاق پیارے کہ جوہر دکھائے، خود کھا کے جو اور جواہر لٹائے۔ خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی، دی جس نے گالی اسے بھی دعا دی۔ وما ارسلناک الا رحمة للعالمین۔ ہک ݙیہاڑے طائف دے اندر میں چلا ڳیا۔ طائف دے وݙے جالیات حویہ دے اندر میکوں آکھݨ لڳن، قاری صاحب تساں بیان کرو۔ اوندے کنے پہلے طائف دے او مناظر اساں ݙیہدے رہ ڳئے، ݙیہدے رہ ڳئے، جیڑھے مناظر رسول کریم دی زندگی دے اندر مشکل مناظر گزرے ہن۔ تو ول جلے طائف وچ میں وعظ کرݨ لڳا، نیٹ تے وی موجود ہے، کہیں لکھݨا ہووے نا، قاری عبدالرحیم کلیم، نیٹ دے سارے پروگرام، مرکز توحید ڈیرہ غازی خان، نیٹ تے بڑے پروگرام ہن، دینی پروگرام ڈاؤن لوڈ کر کریں اپݨے دوستاں کوں سݨایا کرو۔ جلے طائف وچ میں بیان کرݨ لڳا تو میں سݨاوݨ لڳا، لوگو ݙیکھو، تڑپ جاتا ہوں جب طائف کا منظر یاد آتا ہے، زخموں سے چور خون میں لت پت جسم پیغمبر یاد آتا ہے۔ طائف والوں نے رسول اللہ پر اس قدر پتھر برسائے، لہو بہنے لگا، زخمی محمد ہو گئے پیارے۔ حد نخلہ میں جا پہنچی، نخلہ ایک وادی ہے، حد نخلہ میں جا پہنچی، بحال خستہ و غمگین۔ وہاں چشمے پہ جا کر زخم دھوئے، پٹیاں باندھی، بچشم تر اکھیں کنوں ہنجو ہن۔ اللہ دا فرشتہ آ کے پچھدے، سوہݨیا، میری اللہ نے پہاڑاں تے ڈیوٹی لائی ہے، جے توں اجازت ݙیویں تے میں انہاں ݙو پہاڑاں کوں ملا کے انہاں کوں پیہہ چھوڑاں۔ سوہݨا آہدے، تساں تے انہاں کوں پیہہ چھوڑیسو، میں قرآن کیکوں سݨیساں؟ محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے۔ یوں اخلاق پیارے، پیارے، پیارے کہ جوہر دکھائیں، خود کھا کے جو اور جواہر لٹائے۔ خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی، دی جس نے گالی اسے بھی دعا دی۔ میں عرض کریندا ٻیٹھاں، زخم دھوئیں، پٹیاں باندھیں، بچشم تر، اکھاں کنوں ہنجو، بچشم تر رسول اللہ نے ہاتھ پھیلا کر دعا مانگی، دعا مانگی، دعا مانگی، الٰہی قوم کو چشم بصیرت دے، انہیں نور ہدایت دے، انہیں نور بصیرت دے، الٰہی رحم کر کوہسار طائف کے مکینوں پر، الٰہی پھول برسا ان پتھر والی زمینوں پر، الٰہی پھول برسا ان پتھر والی زمینوں پر۔ اللہ دے رسول اعلان پئے کریندن، اللہم اہد قومی فانہم لا یعلمون۔ اوݙوں اللہ آپ فرمیندے، لوگو، ان الدین یسر، بے شک اللہ نے دین کوں آسان بݨائے۔ اللہ دے رسول سکھیندن، لوگو، دین آسان ہے۔ کیویں آسان ہے؟ یرید اللہ بکم الیسر ولا یرید بکم العسر۔ اللہ تاں اپݨے بندیاں نال آسانی چاہندے، سختی نہیں چاہندا، نرمی فرماوݨا چاہندے۔ پتہ لڳدے نرم بندہ بڑا دنیا دے اندر، سبحان اللہ، بڑا دلیر ہوندے۔ کون ہوندے؟ بدلہ وی گھن سڳدا ہووے، ہیݨا بندہ ہتھیں وی آیا کھڑا ہووے، ول اوکوں آکھے، ونڄ اللہ دی رضا واسطے تیکوں میں معاف کیتے، ایں معاف کریندا پیاں جو کل کوں میکوں اللہ معاف کر ݙیوے۔ فرمایا، لوگو، لا ضرر ولا ضرار، لا یظلمون ولا یظلمون۔ خیال کرائے، الظلم ظلمات یوم القیامۃ، قیامت والے ݙیہاڑے ظالم بندہ اندھارے دے اندر ہوسی اور ول حال اے تھیسی، قال رب لم حشرتنی اعمیٰ وقد کنت بصیرا۔ رو رو کے آکھسی، میں تے یار سُڄاکا ہمی، اڄ ݙیدھا ہی ہمی، اڄ میکوں اندھا کئیں بݨا ݙتے، اڄ نظردی کجھ شے نہیں۔ ایں واسطے دنیا دی زندگی اللہ نے ݙتی ہے، اپݨے گھر ٻاہوݨ تے آوݨ دی توفیق بخشی ہے۔ میں اصل صبح جمعہ پڑھاوݨے، ٻہوں دور سفر کرݨے، لیکن جیلے میکوں بھراواں نے آکھے نا، جمعرات پروگرام ہے، تے قاری صاحب نے، انہاں قاری صاحبان نے، انہاں قاری صاحبان نے ٹائم ݙتے۔ میں کہ یار، او مصروف لوگ ہن، ایݙوں روز ہی پروگرام ہوندن، جیڑھا ٹائم ٻالاں نے ݙتے، تے میں ہی نال چلو سلیا وے صاحب ہے۔ پہلے پروگرام کر کے میں اجازت گھدی وی۔ اللہ توں دعا کرینا، اللہ پھلا پھولا رہے یا رب چمن میری امیدوں کا۔ اللہ اے مسجد قیامت تک شاد و آباد رہے۔ اللہ پاکا، اساݙے مرحوم حکیم عبدالرشید بقراط رحمت اللہ علیہ کوں جنت الفردوس نصیب فرما۔ جنہاں زمین ݙتی ہے، اللہ انہاں کوں جنت الفردوس نصیب فرما۔ اللہ جیڑھے لوگ ایکوں آباد کریندے رہ ڳئے، اساݙی خالہ صاحبہ ام ایوب، اللہ اوکوں جنت الفردوس نصیب فرما۔ اللہ ایوب بھائی کوں جنت الفردوس نصیب فرما۔ جتنا دوست مسجد دا اکرام کریندن، احترام کریندن، اللہ پاکا اساݙے بھرا محمود عمرانی صاحب کوں اور عارف بھائی کوں اور انہاں دے دوست، انہاں دے ساتھی قاری ایوب صاحب کوں، جتنا وی دوست انہاں دے معاونین ہن، جتنا وی علاقے دے نمازی ہن، اللہ سارے کوں اے اپݨا گھر آباد کرݨ دی توفیق بخش۔ انشاءاللہ اتوار والے ݙیہاڑے عصر دے ٹائم ایں مسجد اچ امتحان ہے چھوٹے ٻچیاں دا، بلکہ ظہر دے ٹائم امتحان ہوسی۔ آݙت والے ݙیہاڑے سارے جیڑھے وی ٻال اتھاں پڑھدن، بیٹیاں وی، بیٹے وی، سارے دے ممتحن ہوسن۔ بیٹیاں دا امتحان خاتون گھنسی، عورت گھنسی، اور لڑکے دا امتحان انشاءاللہ استاد ہوسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ فقیرانہ آئے، صدا کر چلے، اللہ تہاکوں خوش رکھے، اے دعا کر چلے۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا. إنك أنت التواب الرحيم۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ انشاءاللہ 24 نومبر کوں۔